بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ امید کرنا تساں سارے بھرا بالکل ٹھیک ٹھاک ہوسو۔ اے جیڑھا یوٹیوب ہے، اے ہی انٹرٹینمنٹ دا ہک پلیٹ فارم ہے۔ رات میں ہک یوٹیوبر دی ویڈیو ݙیہدا پیا ہم۔ او ایویں ویڈیو بݨیندا بݨیندا روڈ دے اتے ٻہہ تھیا کہ ݙیکھو یار، میں کتنی سدھا سادہ بندہ واں، میں بھوئیں دے اتے ٻہہ تھیندا۔ تساں میݙا چینل سبسکرائب نہیں پئے کریندے، میݙے چینل کوں اتنی سبسکرائب کرو کہ میݙے 4 ملین سبسکرائبر تھی ونڄن۔ لیکن ہک وعدہ کریندا، میں ولا ہی ایویں سادہ ہوساں، تہاکوں ملساں ہی سہی، تہاݙی خدمت ہی کریساں۔ یار، اگر سادگی دے اتے چینل پروموٹ تھیندن یا سبسکرپشن ملدی ہے، میں ہی سادہ بندہ واں۔ ݙیکھو، اے گھاہ دے وچ ٻیٹھا تھیا، ٻیٹھا ہی بھوئیں دے اتے ہاں، کہیں میز یا کرسی دے اتے نمی ٻیٹھا۔ میݙے چینل وکھری ڳالھ کوں سبسکرائب کرو چا۔ خیر، اے تے ہائی لائٹر موڈ ہے ڳالھ۔ اڄ ہک اتفاق تھئے تھوڑا جیہاں علاقہ گھمݨ دا۔ میݙا ہک دوست وی ہے، برادری دا بندہ وی ہے، رشتہ دار وی ہے، او شودا گوادر کم کریندے۔ ہک مہینہ، سوا مہینہ پہلے اوکوں دادو سندھ دے وچ روڈ ایکسیڈنٹ تھئے، اوندے نال فیملی we ہئی۔ ہک ایکسیڈنٹ اتنی شدید ہا کہ کوئی ترائے آدمی ݙوجھی گاڑی جیڑھی انہاں نال ٹکرائی ہے، اوندے وچ شودے فوت تھئن۔ ہک خاتون جیڑھی ایندے نال ہئی، او وی فوت تھئی ہے۔ اے ساݙا دوست زخمی تھئے، لیکن الحمدللہ سیف رہ ڳئے، جان بچ ڳئی ہے۔ او اپݨے بچ ونڄݨ دی خوشی دے وچ خیرات کیتی پیا۔ آفیشلی اوں فون کر کے میکوں دعوت ݙتی ہے کہ تساں سی خیرات دے اتے لازمی آوݨا ہے۔ ایکچوئل ڳالھ اے ہے کہ میں اوندی رہائش گاہ ݙٹھی کائنا کھڑا، میں سݨی کھڑا فلانی جاہ تے ہے۔ ایویں جامپور سٹی کنوں نکتے ہیں، گاڑی ہئی پئی الحمدللہ، ایئر کنڈیشن چلدا پیا، شیشے بند ہن۔ ٹائم انہیں ݙتا ہویا 11 وڄے دا۔ پہلے پہلے تھوڑا جیہاں روڈ ٹھیک ہا، اوندے بعد کوئی 4 کلومیٹر روڈ دا ٹکڑا ہے جیندے اتے صرف پتھر پئے ہوندے۔ گاڑی ہچکولے کھاندی کھاندی، تساں یقین کرو تے جسم دا کوئی حصہ نہ ہا جیندے وچ درد نہ ہووے۔ اچھا، خدا خدا کر کے او پتھریلا رستہ مکے، ولا اساں کچے دے اتے، کچی روڈ، کچی سڑک دے اتے آ ڳیوں۔ اتھاں جتنی ڈسٹ ہئی اور مٹی ہئی، ددݨ ہئی، او تہاݙی سوچ ہوسی۔ کجھ موٹر سائیکلیں والے ملین جیڑھے خیرات کھا کے واپس آندے پن، اور انہیں دی جیڑھی گت بݨی ہوندی ہئی، او ݙیکھ کراہیں یقین منو پریشانی تھئی ہے۔ سݨدے ہاسے کہ بعض ایسیاں جائیں ہن جتھاں لوگ ہسپتال پہنچݨ کنے پہلے مر ویندن۔ میں اے چیز آپ ݙیکھ کے آیاں کہ اللہ نہ کرے اگر اتھاں موجود لوگیں کوں کوئی ایمرجنسی تھی ونڄے تے یقیناً انہیں دا بندہ ہسپتال کائنا پڄسی۔ اچھا، تساں ہݨ سوچیسو کہ او آدمی اتھاں ڳیا کیوں ٻیٹھے؟ او اصل ہے دریائی بیلٹ دا علاقہ۔ اتھاں زمین ہن سرکاری، نہ ہینگ لڳدی ہے، نہ پھٹکڑی لڳدی ہے، رنگ اندے چوکھا۔ اتھاں ڈھولے ونڄ کریں آباد تھئے ٻیٹھن، سرکاری زمین ہے، نہ مٹ ہے، نہ کوئی کشو ہے، نہ مل گھدی ہوئی ہے۔ اتھاں ہی کھیت رہاؤ، پیداوار چاؤ، زندگی گزارو۔ سال ݙو سال پہلے گورنمنٹ نے او زمین ولا واپس گھنݨ دی کوشش کیتی ہے۔ او زمین ہے محکمہ جنگلات دی۔ کافی ساری زمین انہیں واگزار کروائی ہے اور اوندے وچ جنگل کاشت کر ݙتا ڳئے، ککر دے درخت رہا ݙتے ڳئے، جیڑھے کجھ ݙینہہ بعد جنگل بݨ ویسن۔ اور رستہ اتنی خراب ہے کہ ہک ݙو جاہیں دے اتے ساکوں رک ڳیوں، ساکوں رستے دی سمجھ نہ آندی، اساں ایݙے ونڄݨے، ایݙے ونڄݨے۔ تے ہک ادھ موٹر سائیکل والا مقامی اتھائیں آ ڳئے، ہوں ساکوں گائیڈ کیتے کہ تسیں ایݙو ایݙو ایں پئے ونڄو۔ جیڑھی مٹی ہئی، جیڑھے دھکے ہن، گاڑی ایہا ایہا کار ہئی، اور مٹی دے نال اساں تاں خیر سیف ٻیٹھے ہاسے، جیڑھے لوگ شودے موٹر سائیکل تے ٹریول کریندے ہوندے ہن، انہیں دی ہمت ہے یار۔ ہݨ اتھاں کیوں ڳئے ٻیٹھن؟ اتھاں سرکاری زمین دے اتے فصلاں رہاوݨیاں، چس چاوݨی ہے، سہولتاں کائنی تے کوئی ڳالھ کائنی۔ اور جیڑھے ویلے گورنمنٹ نے او زمیناں واگزار کرݨ واسطے انہیں کوں بے دخل کیتے، چنڳا بھلا حکومت کوں زور لاوݨا پئے ڳئے، بندے اتھوں ویندے نہیں، اٹھدے نہیں۔ او اتھاں ہی واسطے ڳئے ٻیٹھن۔ مبارکباد ہووے۔ لیکن اے جیڑھا خیرات دے اتے سݙ کراہیں تے اے ساکوں چس چوائی ہے، تاں اے ہی ساکوں زندگی ساری کائنا بھلسی۔ ولا مزے دی ڳالھ اے ہے، اوں ایریے دے وچ جیڑھا چیئرمین ہے یونین کونسل دا، او ہی دوست ہے اپݨا۔ میں کم از کم جیڑھے ویلے اوں دوست کوں ملساں، اونکوں آکھساں ضرور کہ ادا ہناں لوکیں اتے مہربانی کر۔ اچھا، لوک جیڑھے دریائی بیلٹ اچ قابض سرکاری زمین تے ٻیٹھن، انہیں کوں سڑک رستہ نہ بݨا ݙیو، اپݨا حصے دا بھوڳ بھوڳیسن۔ لیکن ہوں کنے ہٹ کے جیڑھی آبادی تہاکوں ووٹ کریندی ہے اور اپݨے زمینیں دے اتے ٻیٹھن، اٹھی کے کتھاؤں ونڄ ہی نہیں سڳدے، مستقل بنیادیں تے ٻیٹھن، انہیں کوں یار سڑک بݨوا ݙیو۔ اچھا، اے کوئی تک بݨدی ہے، ہک سڑک دے اتے پتھر کھنڈے پئن اور 8، 7 سال کنے ایہو حشر او بھڳیندے پئن۔ اچھا، اے بالکل ہی اچھا نہیں لڳدا کہ کہیں جاہ دے اتے انسان اتنی طویل عرصہ مشکلات جیڑھے ہن او کٹن، سہن یا برداشت کرن۔ ویڈیو پسند آئی ہووے تے اینکوں لائک کریسو چا، وکھری ڳالھ کوں سبسکرائب چا کریسو۔ اساں یار سدھے سادے بندے ہیں، تہاݙی خدمت ہی کریسوں۔ اساں کہیں نال کݙاہیں کوئی جھیڑا ہی کائنی لایا، کھلدے ملدے ہیسے تاں ویڈیو ہی چنڳیاں ݙکھلیندوں۔ وکھری ڳالھ کوں سبسکرائب کرو چا، آپے ݙٹھا ویسی۔ اپݨا ڈھیر سارا خیال رکھیسو، میکوں اپݨے دعائیں یاد رکھیسو۔ جیندے ہوسوں تاں ولا ٻی ہک ویڈیو اچ ملسوں۔ اجازت ݙیو، اللہ حافظ۔